غلام تھیواں۔ میݙے کن الفاظ کوئی نی، میں کیا ٻولاں۔ بس مارکا تساں چاچو دا کومنٹ پڑھو۔ میݙا تاں ہاں ایویں ٹھرے جیویں بندہ برف والا پاݨی پیندا تے ہاں ٹھرے ویندا۔ یا کوئی سڄݨ یا کوئی اپݨا جیلے گھر آندا ہے تے ہاں ٹھر ویندا ہے تے ہاں خوش تھی ویندا بندہ۔ تے اے چاچو جیڑھی ڳالھ کیتی ہے، چاچو جیڑھا کومنٹ کیتا ہے۔ تے چاچو جیڑھا کومنٹ کیتا ہے۔ میݙے کن الفاظ کوئی نی، میݙا ہاں ایویں ٹھرے۔ میݙے کن الفاظ کوئی نی، میݙا ہاں ایویں ٹھرے۔ جیویں ٹھرݨ دا حق ہوندا ہے۔ جیویں ٹھرݨ دا حق ہوندا ہے۔ چاچو تیکوں سلوٹ تھی ڳیا۔ چاچو تیکوں سلوٹ تھی ڳیا۔ میݙے کن 21 توپاں کوئی نی۔ میݙے کن 21 توپاں کوئی نی۔ اللہ دی قسم ہے تیکوں 21 توپاں دی سلامی۔ تے قسم ہے تیکوں۔ اللہ دی قسم ہے۔ اللہ دی قسم ہے تیکوں 21 توپاں۔ اللہ دی قسم ہے تیکوں 21 توپاں دی سلامی۔ اللہ دی قسم ہے تیکوں 21 توپاں دی سلامی۔